السلام عليكم ورحمة الله وبركاته. سيد أركي سامبا مجالة مانشستر وحكا دعاي سلبريشن آدوين ولغو حسيو لحي لباتنك جون يولي بكوذي جولايبا ومالمهي ددك سومالدو أي حرية دهلين كان قاتين قميستيه دالك قميسان أي مدادة دير وقويقة إنجريس كحرية دكا قاتي يكونفورتا وطلياني كحرودي يولي با هديل أغو لحي لباتنك لباتنك لفتي ودو جبوتي ويكون حرية دكا قاتي فرانسيسكا marka waxa aad oran kartaa waa Somali Independence Week sida aad arkay sidna halkan ugu tudbaak groundkeedii ayaan ku suganahay arur badan oo Soomaaliya ayaa halkan lagu tareerinshiyaa oo yakuna dabaaldega halkan dhinac kaga jira calankii Soomaaliya halkaas sugan oo aad ka aragtaan halkan ciyaaro loogu talagalay oo macallimiin heer qaran ay soo habeeyeen ayaa ilmaha isku dubaridaya macallin حسن جبوتي أو قرن كجبوتي أتلاتيكا دا نيكي وداي جونيور كا وقت جي هري أيا المها يرد سقو توبريا معلن محمود إنجليزي معلن فارح يو حمدي يكونا لنا عنا كودان هوشة مركا أنا وسرنتي سيف عنا يا نو عيد أنا ما أنت وانا ركتان المه دبالدك في عنا يي موتان قيلدو ودا واحد بارك سانيا دو حبا أنو كم مغلو إنه سدا عيوف رح سنجين قرنو نو حي هلي دونان كوب في لو تلقلي السلام عليكم ورحمة الله وبركاته. ولي سيدا أركتان بهدا وحا فرمي دونا عياره عن عيالك أنا قلت لك اللي إسلام كان لو قد بالدقي حسك حسك دلك الصومالية كود تلاقي اللي هي لما تنك جون با ما حدا لما علمين تي وتود باك أو هل كان تاجن أو هاوشين قبل قابسة يكون بالإرير هكير هذان وحي أي مناسبة دن قلت لك اللي أنت سي أنا قد بالمعلمين تا دلني يرضى يرير ما أنت عاوسي هل كان كعوسيل مهتو بركة ومحمد عبدي محمد آدم يا محمد أصمان يا ولبة سكرية والمهير المه نلعبون يكونا آدم أمها تنهن هدنا معلمين تا وجوكونا يا معلم فارح معلم حمدي يا معلم كقرن كجبوتي جونيور أتلتيكس كوتش في هرة حسن جونتي حسن جلتين وهذا لا يقال حسن جبوتي ترفر أو أها بورتيري كوحدة بيري هذانا معلن كوحدة وتتباك أتوبرا بورتيري هذا يو قدومي كحجين كوحدة وتتباك أهانا قدومي هراء سنة كا محمود إنجليز بلدمان تودي كنا فكر كوا دوحي رح ينوقش يجان. السلام عليكم ورحمة الله وبركاته وحن عاد وقف رح سنة ما أنت مناسبة عن خالي عن سكوب النمد كود لوليو سيفي عن أول قبنا وإن شاء الله أدبع موفر أحسن هاي تنوحي أدب ود وانت كوبي هرا صوبتو وحال مدى سوماني إنه واحد بدون فهمين أغادين ودن رجعل هذا المكان إن شاء الله وحال إله رجعين هنا سنة كيسم الله وانا ما تسنكي
I'd just like to say how proud I am to be associated with the Somali environment. It's a very proud feeling. And to bring these boys on in football and to get to the finals, I'm very, very proud. And I thank Osman for inviting me down and working with some fantastic coaches. These boys are putting the effort in and it's fantastic. And thank you very much indeed. Thank you. maanta aad iyo aad baa farxad baa ka muuqataa in dabaaldegga loo dabaaldegay calankii maaragtay in maalin calankii Soomaaliya oo jirsaday iyo calanka Djibouti in horta farxad aad iyo aad baan u muujinaynaa ciyaaraha halka socdaana aad baan ugu faraxsanahay in dabaaldeggan Soomaaliyana wax leenahay ilaahay rajo fiican ha siiyo meel fiican calanku ha gaaro Soomaalina Allah assalaamu calaykum assalaamu calaykum waraxmatullahi tacaala wabarakaatuh magacay waa maxamed xabiibe oo maanta ciyaaraha halkan waxaan ku qabanay sababtoo oo dabaaldegga Soomaali ah calanka Soomaali ee buluugga ah oo kow iyo konton sano oo jirto ilaahay waxaan ka baryaheenaa Soomaali dalkeenna iyo dadkeennaba inaan isfahanno oo dalkeenna aan dhisno insha allahu tacaala kheyrkaas ayaan miin rajaynaa walaalahayga Soomaaliga ah السلام عليكم ورحمة الله ما أنت وحى هم بيو يا مجادين يا يا وجفر عن عن ما أنت ككو مني قران كان ما أنت كدعو مرك وحى على مدة بالدقي أنا دبالدقي سنة جوري كنت نكو جركي سومالي مرك وما لين فرحة وين وين سومالي وحن رجينا أنا ودن كيني نانقط ودن نظل إن شاء الله السلام عليكم I scored one goal. You're happy today?
today I scored one goal. And I'm goal? One goal, and I'm happy that we won. gudoomin een biladaha iyo koobka la bixinayo waxaan rabnaa inaan mahad u celinno jaaliyada magaalada Manchester sida ballaaran ee habaysan ee hadana qurxoon ee habsamida iyo bilicduba ay ku jirto ay isugu soo dubarideen xuskan ay ku xusayaan calanka Soomaaliya oo xurriyadda seen horeba u sheegnay ka qaatay qaybta waqooyiga oo 26kii June iyo 2kii July ay qaybta koonfurta ka qaadatay walba waa laga ciiday Manchesterna kama duwana magaalooyinka kale qaabka looga ciiday Sharif Zeyno oo oday sportis ayaa koobka mid ka bixinay gudoonsiin doona Trevor oo portierigii hore ee kooxda Bury ee magaalada ka dhisana waxa uu gudoonsiin doona daada kale xafladan waa xafladii aan ugu tala galnay 2 Luulyo oo ah maalintii Soomaaliya ay qaadatay xornimadeedii iyo midowgii gobolada Koonfureed iyo kuwa Waqooyi waa maalin qiimo weyn ugu fadhido iyo qadarin ummada Soomaaliyeed waa maalin xushmad mudan oo runtii waa maalin aan la iloobi karin sidaas awgeed waxaan ugu tala galnay xuska kontan iyo koob guurada ka soo wareegtay xornimada Soomaaliya in magaalada Manchester lagu qabto xayaara kala duwan waxaa halkan hortiina ah taagan afar kooxood Manchester Sport Club Old Stars United Somali Sports and Old Trafford oo xayaar maanta ku dhaxmari doonta garoonkan weyn ee Manchester odayaashii soo qaban qaabiyay Las Seino iyagana waa idinku soo dhaweyn doona Cornelia welcome waxa ii sharaf ee ah inaan kasoo qayb galo ama galabta iraado ciyaaraha halkan lagu furay oo lagu abaabulayo ee maxuska weyn ee 2 Luulyo oo darad ahay laakiin maanta aan hadaanahay Manchester aan ugu talagalnay inaan xusno xuskan waxa ka bilaabnay maanta saaka dhalinyartii baa isku keenay dhalinyarta oo da'dooda ah 6 ilaa 5 sano ilaa 12 sano waa ciyaaran Gobal Gondosi haddana galabta waxay yimideen dhalinyartii cuslaatay ay iraad aan dhalinyartaba ee cuslaatay iyagana oo galabta halkan ayaa loo furaa waa afar tiim sida uu sheegay gaafsi afartaas diin waxay kasoo baxay resultiga hadoo ogaan doona cidii ku guuleysay koobkan munaasabad halka loo xusay waa 2 Luulyo iyo 26kii June oo maalintii israaca ama xurriyad la qaatayba waxay muujiyay ciyaar fiican oo sharaf leh oo lagu raaxaysto haddana waxaan fiirsan doonaa dhalinyarta afartan koox oo halka laga tilmaamay inaan fi daawano marka waxaan ku dhaynaa soo dhawaada iyo maxay yaraan xuska haddana waxaan ku soo dhaweynaa macallimka weyn Las asagana inaan laba kelmo halkan ka jeediyo assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu aad iyo aad ba umahadsantiin dhalinyarada Manchester munaasabadan caaw galabta isugu nimid biidnillaahi tacaala waa munaasabad weyn munaasabadan waxa ku fadhida 26kii June iyo 2kii Luulyo isku darkii koonfur iyo waqooyi ay isku darsameen waxaa laga joogaa kontan iyo koow sano afarta koox ciyaarahan ka soo qayb galay boqolkii boqol aad baa u mahadsantiin dhalinyarada Manchester assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu la dabaldegay kontan guuradii 2 Luulyo oo Manchester aan ku qabanay ciyaar oo maanta ay hadda gabagabo tahay waxaan leeyahay sanadkan sanadkiisa xushbashay barwaaqo futboolkan waxaan leeyahay soo barbaara kuwa dalkooda dadkooda anfacalaad in ka dhigo Thank you.
هذا بشكل لولي وهذا هذا مالتان أنا أقول من إن حسنا مالتان أنا أقول مالتان كلاس أقول أنا مالتي أقول أنا كلود لولي اسمه من إن حسنا مالتان تاريخ بال بال تأخر كشي ونسترسينا لبيك إني ها هنا لبيك حتى للفنا في أي ناحية نصير نحن بنوك البررة في مغدش وبربرة أوطاننا محررة ونحن قررنا المصير كاسو حوالك يا عربي نبرجري تلياني إن قميسنجري معلمين تينا وحيك ألفين هي سوف تليانيا ومعنى هذا هذا الشيء دونه وهكذا بدها سوماليا دولتش باتريا ميا سوماليا تر دل ميو كوري لباتش سمبر سو تسيا فقرد داشو حاون سو قاتي واتن اقوم يمسن معنى هذا هو حوية سوماليا دولتش باتريا ميا سوماليا ودن كيجي معانا يو سوماليا ترى دل ميوكورة سوماليا للكي ودنها يو لباچة سمبر سو تسيا نبت قل يو وليغا كوركا غاعت Thank you.
مالك واحد من تحت واحد قبوية واحد محمد بوتر كان وياي واحد مالك الدور اللي عينه واحد نقدان دورك واحد نقدان وديديان أنا واحد قبض كان واحد وياي جنريك كان يغير يسوق رايا وداريانا هدي داريانا ويمرك يا جانا ديك الله الله يا جالس يين بنام مالك أنا هيسكان هدي مالك إذا كبروا سكروه مال مال ذا لك الدور دونا وقت عنده وين مالك واحد من مال مال إلى خطة شتان وخطة شتان سيدي آه سوي مال هايلين وهو ذا قصر هايلين يسوي تهجرين هايلين مدى مال هو ذا جيدا وتركوا سوكان هذا سمسا هايلين يا جواري عمنا الله تعالى السلام عليكم ورحمة الله أنا أحب الصباح
هذا يسوع تيمت وحا ما أنت شرف وينها أنا قابس هنا سنة جوردي كنت أنا يا كوبات إسوماليا حرن مدني قاطي كود لولي وحا شرف وينها أنا قرر من جسرة وحفلة ومعرفت وسو قرمني وسو قرمني نا أخمانتنا مالنتا لغوكا لحرينين سنة قردي كونتني كوبات سوماليا حرن مدى قادتي ومين وينو قطالو ولا ليال هذا البدل حانو بحشايا ليري هذا الكواليد هو الرئي وانا لايقة دنباي دونا بكوز انتي وحقرت كيهات اي جوكتي ما انتي عالك لسارة اي اما دولة سومالي دا يعرتي لحدن كي ايا ماشي وضفرديو وضد شرف لي مركا هذا الكي انا سوقنا انا دايو وحن سومالي وين هي دولة الصوماليات هي أيضا الصوماليات عنو دريا هم بليا على سوق وبكرين هي صوماليا مركز أي جوك تبع أف صوماليا سنة كان سنة كيس سنة وحنا يبقى برينا إن قوة عيدنا قوة لبعضن كي أكتوبر هي مقدسة إن شاء الله بإذن الله كريم سوماليا هاي سرعبا سوماليا همي دودا سوماليا اسكرب قبصتا حماتا تي كدي دراء الله كدي با سوماليا هاي سرعبا قولا استا إذن كان آدي آدي يا أما سنتين رقي وشرفي ماشا آدي آدي يا أما سيين وعبو راجنا يا مراشي
dadka waaweyn sidoo kale jacaylka u eegan caawigood inay dalka ka dhigtaan. Waxaan leenahay hambalyo hambalyo caawi, farxadda halkan aan ku joogno farxadda qiyaasi kara maaha, waa mid aad u weyn, waa mudan in la xuso taariikhda kaga mudan baar dahab. Waa maalintii aan labada carab isku darsano oo la xorowno gumaystayaasha ay ka xorowno. ما شاء الله تبارك الله، عاد يا عاد يا عاد بنقول هالأمنية
martida iyo garaadad iyo cuqaasha iyo dadka meesha ka soo qayb galay aad iyo aad baan ugu mahadcelinay. Marka xigta, maanta halka waxaynu u nimid oo u joognaa maalintii ay gobollada waqooyi xornimada qaateen oo ahayd 26 Juun iyo maalintii ay gobollada koonfurta waqooyi Muqdisho ay qaadatay xornimada oo ahayd 1 Juun. ayuu kursigiisa ugu dilaa laakiin idinku ma tiraahdaan
إلى أن مدى الله سنة توجسان واحدا بدل ما هنا مركا محاد رجاء وقبل ودي ديك أقام كريات مرو هذا مركا تماتا وباس كريات السلسة ما لكن مركا تريد سيدي اسمع مركا واحد يوم إلى مدعات بيسان ودي الله واحدا بدل ما هنا إلى أن مشهد توجسان تاتا ورمو لكن ولا تقولوا أن أمير خطر ما قد تقوم بها دعوا من الخطر ما يقولوا عليه يا وزير وأرسل أمره رسول الملك بالدعاء يتوه عليه لبرتاح أمر التاجر إن لم يقل تبيع أمره وبيتس إن كبير خطر وبيتس ما كان عليه خير من شكرا يا بابا وعينا هاي السلام عليكم ورحمه الله وبركاته انت كابتن كبرت العدل انا عن الكوكب صنعي ان انتو عايشاها هو انتو عايشاها هو انتو عايشاها ذات كي وسع على الكبروف الله بشي نصاب اخوك اللي طيب انا انتو عايشاها كهوكب إلى أن Somalia, my last.
السلام عليكم ورحمة الله وبركاته. وحنا بقى صغير نيجي جيستين لا خلاص نسيب. أنا هتمرق ورسن سياسي مي. دكتور الله يسويتينا يا نادق أنت ما عاد كرك عاد. إسبورت كشيء كنا يا وادي يا بنتي سما. أنا هرت أنت سيريانو. قبائلك يوحى وحى وكذا دورتي سبورتي لأنه وحنا هذه قبائل من إبراهيم محمد إبراهيم أداي وكذا والدي وقت جيت ليانيا هس وحيدي قاعد باتلمي أنا قدرت كم بناها وتي باتلمي لك أول أمي هي Go ahead.
بسم الله الرحمن الرحيم وحنو ملاني أدتكو ويودة دالنهين وقتك سلاة نوالا قاري كل أنه كومن ديران كرنو صوتو أستان تيد وحوية هذا الير يهو بدن مركاو حرما إنا نمه هاد نقو توبرياشي ساكا صوكا لحي أمتكا وحي الأركي أخبتي عيالك بدن فرحبتي هالكا كموشي أجليين waxaan u maleeynaa sportiga ninkii noogu weynaa ma hadlay macallaaska hadlay inaan hadal looga dambeyn doonin waad mahadsan tihiin aad iyo aad u mahadsan tihiin إلى أن يكون هناك أي شيء يحصل على الأرض، إلى أن يكون هناك أي شيء يحصل على الأرض، إلى أن يكون هناك أي شيء يحصل على الأرض، إلى أن يكون هناك أي شيء يحصل على الأرض، إلى أن يكون هناك أي شيء يحصل على الأرض، إلى أن يكون هناك أي شيء يحصل على الأرض، إلى أن يكون هناك أي شيء يحصل على الأرض، إلى أن يكون هناك أي شيء يحصل على الأرض، إلى أن يكون هناك أي شيء يحصل على الأرض، إلى أن يكون هناك أي شيء يحصل على الأرض، إلى أن يكون هناك أي شيء يحصل على الأرض، إلى أن يكون هناك أي شيء يحصل على الأرض، إلى أن يكون هناك أي شيء يحصل على الأرض، إلى أن يكون هناك أي شيء يحصل على الأرض، إلى أن يكون هناك أي ش
إلهي وحن كبر يا صومالي من دمال الذي يشرفت دي كرامي من هاي موسو عليو إلهي وحن كبر يا صومالي بير تشوكتبا إلهي وحن كبر الله إلهي وحن كبر يا مسلمين بير تشوكتبا إلهي وحن كبر الله إلا مارك قوتيك إلا حاسا إلا تكيني تتكيني تيكاك تكيني مبابيه إلهي وحن كبر يا إلهي وحن كبر الله إنت تقامل الإسلام في صومالي إلى هذه الصومالية التي ورثتها من السجن، بإله الكبرياء، وحاول الدولة من دولة الآخرة، وحاول إلى الدولة إلى أبوها رخ الروح والروح إلى الروح. إلى هذا الكبرياء، هو أي مانع وقاعد يوميا، سياسة المجتمع، إلى هذه المجتمع أشجع الوافسيو، حتى مستعدين الصومالية لها، أنا بقول هذا من الإسلام الصومالية، إلى هذا المقام إلى هذا المقام إلى هذه المنطقة السجن اليوم، وهو الكبرياء. ومدى صومالي بلا جوكتي ما من مدى وحشة خيرنا مريت الله كي يشي ميو ومعمري مركز ثم عن ليل سيارة ومدى صومالي لا نعلم دوما كان يا مدى دوما كان وحالي لا يخير هاي السيوم لا يخير وحالي بيضع وعن ليل سيارة هذا لما جيسك تشوفيوم حتى تقول صومالي لا نوشا وحالي لا نشوف بدا السيارة ما فهو تدران تغنبه وهو يجوي هل داري وعن ليل هاي ومدى صومالي Get out of smile.